الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال النبي صلى الله عليه وسلم: إن لكل قوم عيد وهذا عيدنا. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، درساں چہ ساری من دل ءِ جہلانک ءَ چہ شمارا درسانا عید الفطر ءِ اے وشیں، اے خوشی والے روچ شمارا درسانا مبارک گوشیں کہ شمارا اے روچ مبارک بہ بات۔ اور ہر جاگہ کہ منی آواز سر بیت، ہر ملک و ہر دیار و ہر جاگہ آ درسانا منی طرفا چی عید مبارک بہ بات۔ اور اللہ پاک اے وڑیں ہزاروں خوشی مئے گو شمئے نصیب بہ فرمائنات، گوشت آمین۔ عزیزان گرامی، بس مختصر مروچی چند معروضات پیش کئی اور انشاءاللہ پدا بیان اختتام کنی۔ اے عید الفطر یا عید الاضحی، اسلام توکا اے دو بلائیں تہوار انت۔ اور اے دوئیں تہوارانی، اے دوئیں خوشیانی بیک گراؤنڈ پشتا اگر تو بچارے، تئی ہما محنت و مشقت انت کہ یک محنت و مشقتی تو آئی سرا برداشت کتگ و اللہ پاک ترا عطا فرمائینتا۔ کسانی عید پشتا کجام محنت انت؟ اے پوریں رمضان المبارک ءِ بابرکتیں ماہ انت۔ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءَ چچو انسان محنت کا، مشقت کا وتی اللہ ءِ راضی کنگ ءِ واسطہ۔ اور اللہ بھی چچو ساتھ داں بندہ ہارا کہ بندہ منارا راضی کت بکن۔ لہذا صحیح حدیثانی توکا موجود ایں کہ اللہ پاک شیطان آرا قید کنت، شیطان آرا جیل جنت، تاکہ تئی واسطہ رکاوٹ مہ بیت، تاکہ تئی واسطہ آسانی پیدا بہ بیت۔ تو یک طرفیا شیطان جیلا، دومی طرفا اللہ رحمت انچو مثل ہورے پیما گوارنت۔ پورے ماہ توکا اللہ رحمت گوارنت۔ اور اللہ پاک ای ماہارا پدا انچیں یک برکت والا ماہ کتا کہ تئی نفل فرض جاگہا، فرض 70 فرض جاگہا، تئی داتگیں یک یک کلدار اللہ پاک چچو بڑا چڑھا کر ترا دنتی۔ اور انچیں بہترین ماہ کتا کہ تو صرف یکیارا دبوج بکنائیں، آئی پورے روچگے ثواب ترا رسا اور تئی توکا بھی ہچ کمی نیت۔ تو اللہ پاکا یعنی ای ماہارا داد ماہ کتا، عطا ماہ کتا، بخشش ماہ کتا۔ ہمیں وجہ حدیث توکا ہیں کہ اولی عشرہ اشی رحمت ہیں، درمیانی عشرہ مغفرت ہیں اور آخری عشرہ جہنم آسا چی خلاصی ہیں۔ تو یقیناً کہ مومن و مسلمان اے ماہ توکا آہاں خوب نیکی کت۔ اے روچگ دارگ یک گونڈیں چیزے نہیں۔ عام روچا انسان روچگ بی بچار چچو تکلیف بی۔ تو رمضان ہم انسان تکلیف بی، بلے چونکہ رمضان اللہ پاک یک مزن کرمی، اللہ مدد انچو مردم گما گون بی، ہچ پتہ ہی نہ چلیت۔ یقین بکن، منی جند حیران ہے ہما مردم کہ بالغی مردماں بلا عذر وتی روچگا ورنت۔ یقین کن، من حیران ہوں مردماں چی۔ واللہ شمارا گا باور کن، اے نہیں کہ من وتی چکے تعریفاں، شمے ہم چک بوت کن، ہر کسی۔ اے زکریا چکی نہیں۔ واللہ روچگ بوتا۔ یعنی پوری رمضان روچگ نہ بوتا، بلے بازیں روچا روچگ بوتا۔ تو مقصد اشیں کہ مئے توکا، مئے گو شمئے توکا، مئے گو شمئے چک درستان ہمیں وڑنت۔ یعنی نابالغیں چک مئے روچگ داشت کنن۔ اور ادا بلائیں بلائیں بالغیں مردم یعنی کہ دپ پچ باں عجیب۔ سمجھتے نا؟ تو یعنی بالکل اشی مطلب اشیں کہ انسان وہدے کہ روچگ دارگ ملوٹی تو بالکل ان وڑت۔ انو منی چک یحییٰ چچکی نہیں۔ تنگا بالغ نہیں، بالکل بالغ نہیں۔ لیکن الحمدللہ اکثر روچگ بوتا، بلکہ اگر چیزی روچ وارتگی تو ہمیں پیم شمے چک ہم۔ تو مقصد منی گوشگی ہمیشیں کہ ای جو روچگ دارگیں، ای یک بلائیں یک انسان توکا اللہ نیمگا چی ودیت کتگی یک چیزی۔ اللہ پاک فرمانی، لا یکلف اللہ نفسا الا وسعها، من ترا کدی آ مشکلہ نہ لڈی کہ تو ای کت نہ کنے۔ من اللہ اگر بزانتے تو روچگ داشت نہ کنے، من چون تئی سرا روچگ فرض کتگت؟ یہ وہ قانون خلاف ہے، یک کاری گوں تو نبی تئی سرا لڈگ بہ بیت۔ مثلاً انو یک بلائیں بوجھے کہ تو آئی چست کت نہ کنے، چون ترا گوشگ بی کہ تو اشی چست کن، تو اشی گوما نہ بی۔ یہ منی چی ڈن نہیں، منا چی گیش انت۔ تو آ مردم کہ رمضان روچگ ندارن بلا عذر، در اصل اللہ سرا توبہ نعوذ باللہ الزام جنگا کہ اللہ تو توبہ نعوذ باللہ ظلم کتا۔ تو ظلم کتا، من کجا روچگ داشت؟ لیکن حالانکہ وڑ نہ انت۔ ہر حکم شریعت کہ ہستیں، در حقیقت انسان آئی کتو کنت۔ در حقیقت انسان آ چیزا بالکل کتو کنت۔ ہمیں وجہ شریعت ترا رمضان روچگانا فرض کتا۔ تو روچگ فرض کنگے مقصد قطعاً ای نہیں کہ ترا اللہ تکلیف دیگ لوٹی کہ تو بس گژنگ و تنگ بو۔ نہ، بلکہ ای تکلیفی ہے، ترا اللہ مزد دیگ لوٹیت، ترا بدلہ دیگ لوٹیت۔ صحیح حدیث توکا انت کہ وہدے کہ عید روچ بیت، اللہ پاک سجیں فرشتانا گلیانی توکا اوشتارینیت، اے روڈانی سرا اوشتارینیت۔ اے درسیں فرشتہ اے مردمانا کہ گنداں اے نمازا پیداکاں گلا بال بنت۔ اللہ وت جست کن، او منی فرشتہ، اے محلہ محلہ کجا روگا انت؟ حالانکہ اللہ زانت، اشیا چہ باوجود جست کن، یا اللہ اے تئی نماز روگا انت، یا اللہ اے شکر ادا کنگا روگا انت، یا اللہ اے مزدور وتی مزدوری گرگا روگا انت، یا اللہ اے بخشش طلب روگا انت، یا اللہ اے وتی معافی لوٹگا روگا انت۔ تو اللہ پاک فرمانی، گڑا مروچی مزدور آرا آئی مزدوری دیگے روچ انت، مروچی نیکوکاران آنی نیکی بدلہ دیگے روچ انت، مروچی اشان مشقت کتا، مروچی اشانی کامیابی روچ انت۔ تو ای روچا را گوشاں یوم الجائز، یوم الجائزہ، دوشی شپ بوتا لیلۃ الجائزہ، مروچی روچ انت یوم الجائز، لہذا ای تئی انعام روچ انت۔ اور اللہ قسم وار، حدیث توکا موجود ہیں، اللہ قسم وا، منا وتی رب قسم ہے، منا وتی علو شان قسم ہے، منا وتی مرتبہ قسم ہے، منا وتی خدائی قسم ہے، من اشانا معاف کتا اور اشانی سجیں گناہانا ختم کتا۔ قوموا مغفورا، برو وتی لوگا میں حالتا کہ شمئے گناہ معاف انت۔ واللہ خدائے قسم تئی گناہ معاف بنت، تو لوگا روئے۔ چے کتا تو؟ تو ماہ یا روچگ داشتا، ترابی ونتا، ماہ یا تک تو سحور کتا، دبوچ کتا، ماہ یا تک تو نیکیانی توکا بوتگے، ماہ یا تک تئی آمین بوتا، تو پوری ماہ نا نزارتا، تو پوری ماہ وتی مچانا، مطلب اشی کہ وتی سندانا ایر گیتکا، وتی مچ ناہانا تو یعنی کہ حفاظت کتا، تو آرا وتی شگنز توکا جاگہ داتا، تو آرا وتی کپات و پاتانی توکا جاگہ داتا۔ مروچی نائے مارکیٹنگ، مروچی ترا سیٹھ قیمت دیگا تیارا، تئی نائے بہترین قیمت ترا ملگا انت۔ تو منی عزیز، مروچی ترا ہمینچو ملگا انت تو سوچت بھی نہ کنے۔ اور یاد بدارے، مروچیگیں روچا ضرور وتی صدقہ فطر ادا بکنے، کسے نہ کتگ ات۔ چہ حدیث توکا ہے کہ تو صدقہ فطر ادا نہ کتا، تئی اے روچگ معلق بنت۔ چہ روچگا معلق کنے؟ ترا اللہ گنجائش داتا، ضرور وتی صدقہ فطر ادا بکا کہ مروچیگیں روچ صدقہ فطر ادا کنگے روچ انت۔ اور ہر انسانی بسمجھی کہ اے جو صدقہ فطر اے دراصل بدن زکات اے، اے تئی روچگانی زکات اے، اے ماہ احترام اے۔ لہذا اے روچ منا و ترا غریب و مسکین خیالداری کنگے انت۔ اے روچا من تو باید بزانا، اگر یک گونڈوی من تو گنداں بزگارا نوکیں گد پرنی، باید منی تئی دل درد بکنت۔ باید منا و ترا اے چیز احساس ببیت کہ مئے چکانا درسانا عیدا گد است، ایشرا پرچا نیست۔ تو درو مل کر آئندہ آئی ءَ را بے عید مکنے، آئندہ آئی ءَ را بے گد مکنے، اور فوری طور پر پدا آئی ءَ را وعدہ بدیں کہ بھئی تئی واسطہ انشاءاللہ ما گد انتظام کناں، بلے درزی پچ باں، ما تئی واسطہ گد دوچاں، یا کہ اگر چکانی گد زیادہ انت، باید مردم آئی ءَ را گورا بدنت۔ چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقتی کہ یک روچے مدینہ گلی توکا عید روچے گونڈوی گندی کہ پریشان انت اور خستہ حالی توکا انت، تو جستی کو تو چیا پریشان ئے؟ تو پرچا غمزدہ ئے؟ تو آئی ءَ گو منی پت شہید بوتا اور منی کرا گنجائش نہیں کہ مرچی من گد اور منارا گد ببوتیں اور مروچی یعنی کہ منی پت ءَ منا بھی یاد پیداک انت۔ تو اللہ رسول فرمائے تو وش نہ کہ من تئی پت بہ بی، عائشہ تئی مات بہ بی؟ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے تو وش نہ فاطمہ تئی گوار بہ بی؟ واجہ اشرا مسکرائنگانی توکا کت۔ بو لوگا عائشہ اشرا ما آورتا، اشی پت شہید بوتا۔ عائشہ اشرا ما آورتا، فاطمہ فرمات برے حسن حسینی زی گد اشی گورا نبا، واللہ اشرا وتی نماسگانی گد گورا داتا۔ تو ای منی وتی اصل دین اے، منی وتی دین منا و ترا رحمدلی سکاری نیت، ہمدردی سکاری نیت۔ منی وتی دین ای نوشی دگرے چک منا چکار۔ آ دگرے چک منی و ہچ نہیں، منی وتی دین ای وڑی دینی نہیں۔ منی وتی دین انچو وتی چکانی فکر و خیال منا و ترا سکاری نی، ہمیں وڑا یتیم و چورا و بزگ، ہمیں پیما مسکین چکے بھی منا و ترا ہمدردی سکاری نی۔ لہذا اگر حقیقت گوشے، اے جو صدقہ فطر اے، اے دراصل ہمیں چیزے واسطہ ایں کہ غریب چکارا وتی چک سمجھ کر، مسکین آرا وتی برات سمجھ کر، فقیر آرا وتی برات سمجھ کر، آئی آرا وتی شانہ بشانہ، یعنی آرا بھی اے روچا وتی خوشیانی توکا شامل بکن۔ تو منی عزیز گڑا اللہ راضی بیت۔ بہرحال مروچی روچ اللہ بے انتہا خوش، اللہ پاک بے انتہا راضی، چہ رضا چی، فخرا چی، فرشتہ دیما فخر کن گوشی، او منی فرشتہ، شما درو گواہ ببے کہ من درسانا یک پہ یکا مغفور کتا۔ تو منی عزیزاں، ہما بدبختاں کہ رمضان ءَ روچگ نہ داشت، وتی رب ناراض کت، آ بایدیں احساس بکنن کہ آئندہ ما اے وڑیں کردار نہ کنن۔ اور اے یکجہتی ءِ روچ انت، اے تئی تفاقی ءِ روچ انت۔ واللہ کہ مروچی لوگ لوگ ءِ توکا ناراضگی استاں۔ اے عید و اکبری روچ مروچی بھی یعنی وت مہ وتا ناراض انت۔ مروچی بھی یکی دومی شکل چارگا تیار نہ بنت۔ مروچی بھی یکی دومی گوں گپ ہبر نہ کننت۔ تو ای وڑا اللہ ترا چی قطعاً راضی نہ بیت۔ من تو جو آ شریعت سرا عمل کناں، آئی توکا حکم اے، لا يحل لمؤمن ان يهجر اخاه فوق ثلاث ليال، ومن هجر فوق ثلاث ليال مات دخل النار۔ جائز نہیں کسی واسطہ کہ سے روچا چہ گیش یکی گوں ناراض بہ بیت۔ اگر کسی سے روچا چہ گیش ناراض بوت اور آ میمیری تو آ جہنم ءَ روت۔ ہمیشہ اگر جہنم ءَ نہ رو، بلے یک زمانے تک و رو۔ تو منی عزیزاں، اسلام اجازت نہ دنت منا و ترا ناراضگی ءِ۔ بالکل اسلام اجازت نہ دنت ہچ صورت ءَ۔ یک رندی یک صحابی ءَ گونڈیں گپے ناراضی حضرت بلال ءِ بارا جت، گونڈیں گپے۔ حضرت بلال ءَ را مات ءِ تژن جا، او سیاہیں جنین ءِ چک، سیاہو ءِ چک۔ تو ای گپ یعنی وقتی کہ آئی ءَ گوشت، حضرت بلال دل ءَ رنج بو، ظاہر رنج بیت، اللہ ءِ رسول سہی بوت، واجہ ناراضی اظہار فرمائنت۔ اور ہما صحابی غالباً حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ غالباً، تو بہرحال شو حضرت بلال ءِ کرا معافی لوٹگا، زمین ءِ سرا وپت۔ بلال، وتی پادگا بزور منی گل ءِ سرا ایر کن۔ او ہما وقت تک یعنی تک کہ تو راضی نہ بے، منی گل ءِ سرا وتی پادگا چست مکن۔ حضرت بلال گو، واجہ من ای کہ من تئی پادے گل ءِ سرا وتی پادگا ایر بکن، من ترا اللہ ءِ رضا ءِ خاطرا معاف کتا، من ترا معاف کتا، من ترا معاف کتا۔ چچو گلا بال بو ما صحابی، یعنی احساسی بوت کہ من غلط کت، لیکن مارا و موری من گوشا نوا۔ سالانی سال ما زہرا مئے وشی ءِ روچ نیاینت، مئے خوشی ءِ روچ نیاینت، مئے ناراضگی ءِ روچ نیاینت۔ زہرا کے کے؟ دو برات، برات و گوار، پت و چک، مات و چک، ناکوزات، تروزات، وتی قوم، وتی خاندان، وتی قبیلہ، وت مہ وتا ناراض انت۔ تو منی عزیزاں، اے وشیں روچ اتکگاں، اے یک مطلب اشیں کہ اے روچانی توکا مردمے مطلب وشان بوگ ءِ یک بہترین، یک دستوری بی، یک بہانہ بی۔ لہذا برو آرا مصافحہ بکن، آئی دستم بگر، عید مبارکی بگوش۔ سمجھتے نا؟ وت مہ وتا وشان بہ بے، وت مہ وتا وتی دل ءِ قہر و ناراضگی ختم کنت۔ ما شما مسلمان اور مئے اسلام مارا ہمے درسا دنت۔ لہذا بایدیں کہ ما شما وتی مسلمانیت ءِ پوریں سمجھداری ءِ گوما وتی ذمہ داری ادا بکنیں، یعنی وت مہ وتا فکر بکنیں کہ یکے دومی گوما ناراض مہ بی۔ ہمے وجہ ءَ حدیث ءِ توکا صلہ رحمی ءِ چچو حکم انت۔ صلہ رحمی مطلب اشیں کہ وت مہ وتا وتی سیاد و سانگبند و وت مہ وتا، یعنی جو شما فیملی ءَ کدی ناراض مہ بیت۔ حدیث ءَ تو پچ کن، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ چچو حدیث است۔ واجہ فرمائے، افشوا السلام، پیش سلام بہ بیت، یکے ارا پجا کارے بی نیارے ارا سلام بدے۔ مروچی عجیبیں دورے اتکا، اگر یک مردمے ترا پجا نیاری ترا سلام بدن تو حیران بے، یار اے کئے؟ چو نزاں مسلمانی، چو نزاں حق المسلم علی المسلم خمس، رد السلام، اولی آیت کہ اللہ رسول فرمائے، حق المسلم علی المسلم خمس، رد السلام۔ اے گپا بیال انت کہ بھائی مسلمان ہے تو شروع اللہ رسول فرمائے کہ مسلمان المسلم اخو المسلم۔ اللہ پاک فرمانی، انما المسلمون اخوہ۔ سمجھتے نا؟ تو مسلمان تو شما درا، یعنی کہ وت مہ وتا برات ات۔ تو برات برات را سلام بدا، صرف ہمیں کہ پجا نیاری حیران بی کہ کیا من سلام دا۔ حالانکہ اللہ رسول فرمائیں، افشوا السلام، پیش سلام ببیت۔ پیش سلام ببیت، یعنی چرائی ساری تو آرا سلام بدے۔ اگر آئی سلام دا گڑا جواب تئی سرا واجب انت، واجب انت تئی سرا جواب کہ تو آئی جواب بدے۔ انچو کہ عید پس واجب انت، انچو کہ وتر واجب انت، انچو کہ یعنی صدقہ فطر واجب انت، انچو کہ شریعت دگہ کئی چیز واجب انت، یکے ترا سلام دا آئی جواب علیہ کنگ واجب انت۔ یاد بداری گپا، یعنی اگر تو یکے ترا سلام دا تو جواب نہ دا، قیامت ترا جست بیت۔ افشوا السلام، اے اسلام ءِ اولی حکم انت، یعنی اسلام ءِ معاشرتی حکم انت۔ اسلام ترا گوشی پیش سلام ببو۔ واطعموا الطعام، ورگ بوارینت یکی دومی آرا، مسکین و غریب، یتیم و چورا، یا کہ دوستانہ طور پر دعوت وغیرہ ذریعہ یکی دومی آرا ورگ بوارینت۔ اللہ رسول حکم انت، واجہ فرمائنگا انت، وصلوا الارحام، وتی صلہ رحمیاں بجوڑینت، وت مہ وتا وشان ببیت، راضی ببیت، وت مہ وتا ناراض مبیت۔ وصلوا الارحام، اللہ رسول فرمائنت، آ کہ ناراض بی، ای بروکی، واجہ فرمائے، شما زانت چی بری؟ ای مود نہ بریت، ای ساؤکی بلے مود نہ سائیت، ای دینا تی سائیت، ای اسلام سائیت، ای تی ہما دینا سائیت، چی ناراضگی واجہ فرمائے۔ ای فساد ذات البین ساؤکی، بلے مود ساؤک نہیں، ای شمے دین و ایمان ساؤکی۔ تو یقین بکن، یعنی منی تی توکا یک دین و ایمان ساؤکی موجود ہے۔ ہر کسا را بچار گوں دومی ءَ زہریں، ہر کسا را بچار دومی ہونا تنگیں، ہر کسا را بچار گوں دومی ءَ ناراضیں۔ اے بزاں من تو وتی ایمان ءَ ساہگاں۔ اللہ رسول فرمائے، ہی الحالقہ، اے ساہوکی، اے ساہوکی۔ اور اے ساہی تئی دینا، تئی ایمانا۔ وصلوا الارحام، وت ما وتا وشان ببیت۔ وصلوا باللیل والناس نیام، شپاں پاد آئے تہجد بوانے، مخلوق بلی واب انت۔ ہر کا وابیں، بلی وابیں، تو پاد آ تہجد بوان۔ وصلوا باللیل والناس نیام، شپاں مردم واباں، تو پاد آ اور وابا چی تہجد بوان۔ تدخلوا الجنة بسلام، جنت ءَ گوں سلامتی ءَ گوما داخل ببو، تئی واسطہ گڑا ہچ رکاوٹ نہ بیت۔ اے پنچ خوبیاں توکا بیار، جنت ءَ گوں سلامتی ءَ داخل بو۔ پنچی خوبی چی اتنت؟ پیش سلام ببو، نان بوارے، وتی صلہ رحمی، وتی سیاد و عزیز و اقارب، وتی فیملی، وت مہ وتا وشان ببیت۔ شپاں پادا تہجد بوانت۔ اے کاراں بکن، اللہ رسول فرمائے، تدخلوا الجنة بسلام، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنة بسلام۔ آیا ما اللہ رسول حدیثانی سر کدی عمل کنیں؟ کجام روچ کہتے کہ ما عمل کنیں؟ واللہ مروچی اگر چند گپ جو من جتاں، اشانی سر عمل بہ بی، انشاءاللہ ما شما درو کامیاب بننے۔ آ چی انت کہ ما شما ہر کا ناراض نے سیدھا وتار وشان بکنیں اور پیش سلامی شروع بکنیں اور ورگ غریب مسکینانا بوارینے اور ای کرائی، ای مہنگائی دورا گندتر کہ تو نزانے کہ تئی تو وتارا بچار تو چونے گڑا ایدے غریباں چی حال بیت۔ لہذا اگر من تو تہجد وانگ شروع کت، تو صاف ظاہر منی تئی زندگی توکا انقلاب کیت۔ تو منی عزیزان گرامی، من وتی بیان بھی اختتام کنگ لوٹی۔ تو دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا جب تک زندگ کن اسلام سرا زندگی عطا بکنت۔ اور دعا بکنے اللہ پاک مئے گو شمئے درسانی روچگاں قبول بکنت، مئے گو شمئے تراویاں قبول بکنت۔ اور اللہ پاک مئے گو شمئے تلاوتاں، ذکر و اذکاراں، ہرچی کہ ما خیراتی، صدقی، فطری وغیرہ ہرچی کہ داتا، اللہ مئے قدم قدم ءَ، ہر قدم ءَ مئے قبول بکنات۔ اور اللہ پاک مارا شمارا اشانی بہترین اجر و مز دنیا و آخرت عطا بفرمائنات۔ تو عزیزاں، انشاءاللہ نماز طریقہ من شمارا سوج دئیں تاکہ شما یکی دومی ءَ را پدا مچارت۔ اور بعضی مردمان توکا ہمے ہستیں کہ آ یکی دومی ءَ را چاری، تو نماز یہ چیز نہیں کہ تو یکی دومی ءَ را بچار، بلکہ وت وتی علما چی وتارا نماز بسکاری۔ ہچ مشکل نہیں، ہر سال مسلمان دو برا نماز وانی، چی مشکل؟ ہر سال دو عید کیت، ہچ مشکل نہیں، آسان انت۔ تو عید الفطر بہ بی، عید الاضحیٰ، ای واجب انت۔ دو رکعت واجب تو ادا کنے گوں شش تکبیر زائد۔ یہ دگہ نمازاں توکا تئی مطلب ششیں تکبیر زائد نہیں انت، بلے ایشی توکا زائد انت۔ نو اشتو گشیں تو نیت کن عید الفطر دو رکعت واجب، سمجھتے نا؟ تو مقتدی پشت امام حاضر، اللہ اکبر۔ تو مطلب اشیں کہ امام مطلب اشیں کہ سبحانک اللہم ثنائے گوشاں وانی تھی۔ اور اشیا چی بعد مطلب اشیں آ سے تکبیر زائد گوشیت۔ مطلب زائد اللہ اکبر دستیں الداں، اللہ اکبر دستاں الداں، اللہ اکبر دستیں الداں، پدا نو اللہ اکبر دستاں بندی۔ یہ سے زائد تکبیر بوتا۔ اچھا تو بکن بغیر کسی چارگا۔ پدا الحمد سورت وانگ بی، رکوع بی، سجدہ بی، دومی رکعت پدا الحمد سورت بی، نو پدا رکوع روگا ساری سے رندہ تکبیر زائد گوشی۔ اللہ اکبر دستی اللہ، اللہ اکبر دستی اللہ، اللہ اکبر دستی اللہ۔ نو پدا چاری رندہ اللہ اکبر رکوع رو۔ تو ای تئی نماز بیت۔ اور نماز چی بعد خطبہ گوشدارگ لازمی انت۔ لازم خطبہ تک گوش نداشتا بالکل روگ کس کوشش مکن، چیا کہ عیدا ای خطبہ گوشدارگ ضروری انت۔ تو بہرحال خطبہ گوش بدارت اور اشیا چی بعد یکی دومیارا تقبل اللہ منا صیامنا و صلاتنا، کجام بھی وڑیا یکی دومیارا بلوچی نیک دعا بکن، اللہ تئی نماز و روچگاں، تئی تلاوتاں، تئی تراویاں، تئی نیکیاں درساں قبول بکن۔ تو بھی آرا گڑ بگو اللہ تئیاں بھی قبول بکن۔ ہمیں پڑ پیما یکی دومیارا مطلب شی نیک دعا بدے۔ اور ای شریعت کا جاگہ نہیں کہ یکی دومیارا بغل کن کہ تو وتی حقاں پہل کن، منی حق ترا پہل نہ۔ ای حق پہلی پوری سال شریعت تئیر کتا۔ ای دو روچ خاص نہیں پہ حق پہلی۔ ای یعنی خاص کنگ عیدا کہ ما حق پہلی کی، ایشی جاگہ ترا ثبوت نہ ملیت۔ علماء اشی خلاف کتا کہ ای غلطیں، بدعتیں۔ حق و پہلی پورے سال ہر وقت ہر روچ ہستیں۔ ای نہیں کہ تو صرف دو روچ شریعت را اور تو بند کو کہ بس شریعت انچو تنگ نظری، باقی روچا حق و پہلی نہیں اور صرف عیداں ہستیں۔ ای یک رسم من تو بنائینتا۔ ای رسم ختم کنگی انت۔ کس را مگو تی حقاں پہل کن۔ حق و پہلی ترا است روزانہ بکن، روزانہ، ہر روچ، ہر روچ، ہر روچ مردمی گندے تو زانے اگر ترا حق پر، بھائی من تی غیبت کتا منا معاف کن، من تی چگلی کتا منا معاف کن، تی حقاں منا پہل کن، یا کہ من تی گما ناجائزی کتا منا خدا واسطہ معاف کن۔ ای دنیا اش ما حاضر ہوں، بلائیں صحابی وقت زمین نہ۔ بیا وتی پادا منی سرا ایر کن۔ واللہ ای منظرہ سجی صحابیانی چمانی ارس ریتکاں۔ یک بلائیں سرداری صحابی وپتا، حضرت بلال را حکم دیگا کہ بیا منی گلے سرا وتی پادگا ایر کن۔ ما ہمے لائق ہوں۔ منی گلے سرا وتی پادگا ایر کن، منی گلا لگاش۔ لیواش منا۔ حضرت بلال گو من ترا معاف کتا۔ واجہ تو چونیں گپ جنگا ئے، تو زمینا چی پادا، پادا چی زمینا، من ترا معاف کتا۔ ای اصل حق و پہلی انت۔ حق و پہلی نہیں کہ ما عیدانی روچا حق و پہلی، پوری سال مردماں را تکلیف بکن، عذاب بکن، ذلیل بکن، عید روچا حق و پہلی، پدا عید دومی روچا پدا ذلیلی بکن۔ سمجھتے نا؟ ای وہ طریقہ ہی نہیں نا۔ تو بہرحال کہ ما انشاءاللہ شمارا عید طریقہ ہم گوشت، تو نو باقی شیں کہ دعا بکنت کہ اللہ پاک مئے گو شمئے نماز و روچاں قبول بکن، اور دعا کنے مئے مدرسانی واسطہ، مدرسہ اسلامی انوار قرآن، مئے دیگہ بھی مدرسہ واٹس ایپ توکا استا، درساں اللہ آباد بکن، بوشت آمین۔ الحمدللہ دین مزن کاری مدرسانی توکا چی بوگا ہے۔ دعا بکن اللہ ای مدارسہ مئے آباد بکن، درس مئے ایڈمین اللہ آباد بکن، اور درسانی اللہ مشکل پریشانیاں دور بکن۔ اور بھائی عبداللطیف جان، عبیداللہ جان، اللہ کامیابش بکن۔ مئے یک ایڈمین مریض ہیں، ابو محمد ظہیر صدیقی خارانی، دعا کن اللہ را شفا بدن، اللہ ای بیماریاں دور بکن اور مئے دیگہ درس ایڈمین اللہ کامیاب بکن۔ دعا کنے بھائی جہان زیب ماشاءاللہ پورے سال مئے مدرسہ کیلنڈر گوں حدیث گوں بنانی راہ داں، اللہ دن دگنی راہ چونی ترقی نصیب بکن۔ اور مئے مطلب اشیں کہ باقی جو مئے ایڈمین ہستاں، درسانی واسطہ دعا کنے اللہ درسانا آبادی و کامیابی عطا بکن۔ عبداللطیف جان، عبیداللہ جان واسطہ خصوصاً بھائی اسداللہ، عبداللہ، عنایت شاد، عبدالکریم، مختیار احمد اور نذیر احمد، اللہ شاں کامیاب بکن۔ دعا کنے مئے معاونینانی واسطہ، مئے مخیر حضرات، اللہ شاں آباد کامیاب بکن، اللہ شاں چک و نماز پڑاسا کامیاب بکن۔ دعا کنت کہ اللہ پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم دست شفاعت اش نصیب بکن۔ اللہ پاک عرش سائگ چیرا جاگہ اش عطا بکن۔ اللہ پاک جنت الفردوس نصیب بکن۔ لوگ والے پریشانی، وامدار اللہ مشکلاں حل بکن۔ بھائی امر پریشانی اللہ دور بکن۔ مئے گوشداروک ہرچی ہستاں اللہ درسانا آباد بکن تو کامیاب بکن۔ بازاں دعائے درخواست کتا مریضانی واسطہ، اللہ درسانا شفا عطا بکن۔ اور مئے مطلب اشیں کہ جملہ مسجد ہمیچو مقتدی اللہ درساں آباد بکن۔ شمئے لوگ والا، اہل والا اللہ پاک ہمیشہ آباد سلامت بکن۔ مئے معتکف، مئے منتظمین، مئے مسجد مطلب اشیں درسانی واسطہ دعا کنے اللہ درساں آباد بکن۔ اور مئے ای ہمسائے کہ ادا نماز کائیں، باز بہترین ہمسائے گا، دعا کنے اللہ اشانا مزید دن دگنی رات چونی ترقی عطا بکن۔ اللہ پاک آنی ہم جملہ پریشانیاں دور بکن۔ بہرحال کسی پش کپتا تو من جملہ درسانا شامل کنگا، اللہ درساں آباد بکن، اللہ درسانا سلامت بکن۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ درا وتی عید خوشیا، وتی رمضان روچگانی نیکیانی امیدا کہ اللہ قبول کتگا، مرچی مغفور ہیں، دل و صدق اللہ نیمگا متوجہ ببیت۔ اگر یکے تو کمی چیزی بوتا تو آ وتی کمیا پورا بکنت، یعنی وتی قضا ہم بداری۔ اگر یکے بیمار بوتا وارتا، یا خدا نخواستہ کہ روچگے درمیان وتی روچگ پروشتا، آ کفارہ ضرور ادا بکن۔ کفارہ ایشی کہ 60 روچ یکو یک بری روچگ ببی، پدا وتی ہما یک قضا ادا بکن۔ یا 60 مسکین نان بدن صبح و بیگا، نو پدا وتی ہما یکیں قضا ادا بکن۔ ورنہ قیامت جست بی یکے نہ روچگ داشت و پروشت، گڑا آرا پدا قیامت کفارہ اگر ادا نہ کتا، اللہ اشی جستا کن تو اشی سزا است۔ تو بہرحال کسی مریض بوتا وتی قضا بداری۔ اور یک چیزی ضروری ایشیں کہ شوال ماہ شش روچ اکا روچگ ببی۔ من صام رمضان ثم اتبعه ستة یوم من شوال فکأنما صام الدهر كله۔ ہر کس شش روچ روچگ بو، گڑا بزاں آئی را پورے سال ءِ، یعنی پوری دہر ءِ روچی ءِ ثواب ملنا، یعنی تو پوری سال روچگ بوتے۔ چیا کہ رمضان ءِ 30 روچی 300 بوتا، شش روچ پدا 60 باں، و پنچ روچ چونائیا ورگ ءِ مطلب اشیں کہ اللہ ءِ نیمگا چی روچگ دارگ گناہ حرام ہے۔ مزنیں عید ءِ چار روچ و کسانیں عید ءِ اولی روچ۔ تو یعنی پوری سال 360 روچ تئی اعمال نامہ لکھگ بی کہ پوری سال روچگ بوتا۔ تو شوال ءِ شش روچ ضرور نہیں لینا مردم بداری، پوری ماہ شش روچ بس روچگ دارگی۔ کسیا کہ شوال ءِ ماہ شش روچ روچگ داشت، آ انشاءاللہ پوری سال اللہ ءِ دفتر ءِ توکا